Were derê! Were derê! Xeretî do. Ana ben bila ben çarê biçim bel biskaim bel. Tîsê mîsê bom hilîsê. Hentos bantos merampos. Şş xwe bêdeng kin. Çi nîne dê êş û elemê te be. Çi êş û elem te namînin. Yasînim gulmesînim dê te xesînim. Dê here hendê. Hende kerine Îranê. Hentos yê may tenê. Pantos yê li xerîb ya. Dê nefî kem. Dê her êkî be me welatekî. Çi nemaye. Şantos, Hemplos, Çîvzelîng. Silam aleykum. Derkeve, wê bere. Neye pêş çavên min dê. Kê derkevî? Min behsê te ye. Tu tu li erda behsê min dikey were. Kulana tu tu behsê min dikey. Ser xatira me hekîm. Dê were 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 tu xulamî bavê xwe bî heke min zanî do çi çi pêş me te. Dê were were. Şamplos. Rabe şîbûkê min, rabe kurê min, rabe di hecî bê rî te xwe. Were kerge Hecî Selam aleykum hekîm. Aleykum selam bu cora çorê. Dê were kerem ke. Xêr o, ser çava. Dê kerem ke, dê kerem ke. Bira, xêr o te. Bira şûla te hema bi dimayê ya. Dê çi ye mal? Heger hewe hebîtin pîrejinek bît pîremêrek di malê de emrê wan ji 80 ye û 90 û 100 bûrî bîtin yanî cinsiye jî nemabîtin çi hewiye nemabin aya wisa bîtin dê elkî bi qedera çarêkeke înî dê hejîne devî de dê bêjê bi cî pîrê bi cî û dê cît û dê cît û dê cît vêjeya bê pîtî bît bê didan bît tiştek dê dev wisa wekî kefê lê hêtin dev jî wisa bît wekî pirteqalekê tu nîvek xilûlekê xirê bîne de dimîn bes kevin diket wît wît aya wisa bîtin dê cît sê roja piştî sê roja dê dev hekîmê xwe dê wê elkî ji devê wê în me derê dê xwe di hez kem heşîn me devê te. Wextê min heşan de devê te ew mîkrobatê te û yê wê dê lik kevin û dê şerê êk û du ken dê tu derkevî safî yê bi êş û elem. Tu req bibî tu wî elkî nakî. Dê jê tu dê lik zifrîtin. Çayla qeto te pê ve ye. Xweziyê te elik bo paşî bila min heşan bo devê te. Cindo, do bi te bêjim. Dê wextê tu çî mal elkî dînî dê beranekî li gel elkî înî û dê girê de ne bo min e. Ne, ne bo min nîne. Bono ye tu ji te ve bin te zanî an ne vêca çend ew beran çerît tu jî dê hind jî. Ev xwe gele naçerît dê mirît ew jî dê bû. Ev xwe dê vekujim. Ma nizanim. Û tiştekê din jî. Tiştekê din jî min ê ji bîr kirî. Dê qeftekê ya gezingê helgirî û dê xwî. Xaf! Çi pê we nake, nake çi ava dadê xwe. Hekîm, gezingê tu bi deyê dev ezmanê wî xir û debê wî dê rabîtin. Em ê kînaqarî gezinga bi destê me dikevîtin ya dibîte lîr. Dê xwe şîna qeftekê dê du qefta xwe, te zanî? Ma biz nedê du qefta deyê, dê belgekî du deyê. Dê bila bi xwe îşala dê req. Ew ne şûna te ye. Baş e bav wisa, tu car elkî bikî. Kurê min, şerê hekîmî neke, hekîm ji min û te çêtir tir şola xwe zan. Bila bav, ser çavên min, hema tu çi dibêjî dê ew bît ewa te gotî. Hema min bikuje, min şeq şeq ke, min pirtikîne, min vebixînin, serê min bikene du qaf. Wade bît ez wada te bi cih bînim, bes tu nemire tu çavê te bo me gelek gelek sax bin. Erê hindek cara ê wextê tu aciz bî nav çavê te dibine girêk û yew peqîşk û kutilk pê ve tên îprax. E hindek cara. Min dermanê te hey. Ew jî gulîr e. Dê bû têxme nav çavê te xwe dê hez ket dê mîne bê tasa dê safî bin. Bismillahirrahmanirrahim. Netirse. Baş e bav Xosa. Serê min wekî şari'ê tasan e dê helî ketin. Bila ser xotira çavê te hema çi tîne serê min bila bîne serê min. E kurê min kamera xwe dê gel dergehî detin. Baş e bav baş. Ya Xwedê. Baba ve zalimekî erebê li ber dergî ye. Da tu bizanî alem şerq û xerba tê te def min. Ew şerq û xerb hemî dîn in. Heke ma şerq û xerb a. Bes tu bi tenê hekîm tê dayî. Girêkê te ne helî bûne? Na wela piştî te ev gulîreyê xistiye serê min ê giran bûyî. Bêje kerem ke bête jûr. Fadal. Ya Allah. Esselamu aleykum. Ve aleykum esselam. Estağfurullah, estağfurullah, العفو حكيمنا. شلونك حكيم؟ الله بالخير. قوة وصلت لك، ما عندي غير الله وانت، وبس هذا المقموع. اريدك تطيب لي رحمة لوالديك، والله تعبنا وياه تعبنا. مامۆستا گیان بە قوربانت بم بە قوربانی ساقت بم حەیاتم ئێنێ تە بابێ من فەرشان تە فەتسان ئێ نەساخە ئێ نەساخە ئەو خو بو حالێ خۆیەت مریتن هەی بە قوربانت بم. نعم؟ را بە قوربانا چ بە ساقیا چ کرۆ توێ ب کوردی گەل تاڤی کا برا عەرەبە. نوکە کورد بیت عەرەب بیت هندی بیت یابانی بیت خەلکێ تورکیە بیت موهیم سەر ملێت بابێ من ڕابی. سەر ملێت بابێ من ڕابە تەزانی؟ ما تعرف شو يقول. انت يجلس على ابا كليل. العفو العفو ولا ادري اني مريض يمك. تفضل حجي قل ماذا تريد. حكيمنا الله يخليك ما عندي غير بس هذا ابني لا ياكل ولا يشرب صار له 6 ايام بدون اكل وبدون شرب وانقطع الحكي بعد ما قام يحكي بس طيب لي اياه شو تريد انطيك عندي فلوس وغايه شو تريد انطيك. جوعان جوعان انت فقير فقير. فقير شنو؟ شو تريد؟ اشتري راسك بفلوس اني كوم فلوس عندي شوف شوف حكيم هاي كلها فلوس كل فلوس اشتريك بفلوسي. انت اخويا والصديق الحميم. كلها اعطيك اياها بس طيب لي الله يخليك الله يخليك حكيم ما عندي غيره بس هالابن عندي. یە بێژی تە تە بەس کوڕێ من چێ ببیتن تشتێ تە دنیایێ دا دڤێتن بەحسێ پارایە لێ دەمە تە. نا بابو نا. بەلێ بابو بەلێ. لماذا ابني لا يحكي ولا يتكلم؟ الله يخليك حكيم هو لا ياكل ولا يشرب ولا يحكي ويريد اشتري له سياره هو ما عنده حتى اجازه ما يخاف اشتري له هسه سياره بس ما يحكي يا قلبي. حسنا حسنا سأجعله يتكلم بطلاقة وبدون تردد. یە دبێژی تە تە کوڕێ من ئەڤە شەش حەفت ڕوژەکە زاد نەخوارە و نەئاخڤتیە دێ چاوە ئاخڤیتن؟ سأجعله يتكلم يا كليل. يتكلم يتكلم. کوڕێ من. بەلێ بابۆ. وەرە ئەڤی دیری خۆنی بێخە ببە دیر. دۆ شولۆ گوڕی بۆڤم دۆ ئەزمۆن بێخم من پۆرێ دیدین چۆ بێ طاري بوو. باشە بابا. روح برا استنشق الهواء النقي أو العليل. ممنون لك الله يخليك حكيم ممنون لك. تعال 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 امشي إلى الأمام سر تجي قال مورا. کێ بەگرتە؟ شو لبتهاي كلام قالوجي شو لما شو الجلك. حەکیم بلە پیچەکە بێ بە مەسڵ سەر و چۆ منێ چێ بوون بەلێ جاوە من تێشینیتن. اغرب من وجهي يا غبي. بلا پیچەکە بەسڕل بەزەرتە نەبەدە ئەو تەسێتە حەلی ببن. باشە تناغوی تناخۆی وعدەبی وەلتە بکەم تو گیۆی بخۆی. لاعوب طرطور. کاراسە حەکیم تە کوڕێ عالەمێ کوشت تو بۆچی وەلێت کەی؟ ما تو حەکیمی آن توێ تەعزیبی ما حەیوانە تو قوتی. دێ کوڕۆ بەسە گونە بلەش خودێ بترسە. حەکیم کاراسە و تو چتکەی کوڕێ عالەمە بەلا خۆ ژێبەکە. ئێ هەبە تا کوشت دۆنم دەوێنێ. من نەکوشت بابی کشت وەختی شەدە نیشان بدای شەدەی کشت وعدەبی وەلوی بکەم کەرەک عی گشتکەوی نەبەتن. هەموو بکوژە و دۆنەوێنێ. عیزێ نەکە تناغوی وعدەبی وەل کە تو بەس وەرە دەستی توی بگرە دەستی خود دەدەنۆ بەرچەوێت خود دۆنۆفچۆڤۆ لێ پاکین تو دەستی تویش پێشمان لۆزە بکە. حكيم بيزين جهات؟ بله جهات بيزين. أنا شريك معك يا رجل؟ في الثلث. ليس قليلا؟ لا أظن ذلك. أنا أظن ذلك قليل. Qelino çi? Min bû te pîzêno ji înoy. Mo çi tê ne mo ye? Senetefeq. Senetefeq ya recul. انت ليه ما بتتكلمش يا ابني يا واد؟ ده مش وقت الكلام يا كليل انا مستعجل هضربه حالا فوقه. انت مستعجل كده ليه يا اخويا؟ اي عمو انا اكل ما ادري والله بس انا اكل. تاكل. اكل. والله تو حكيمي سر بخت من من شني بوارك الكوتو حكيمي. تو صندا بخو امجيده پارا خوين. هلا بشنگه من ورا. ناغوي لا لا ناغفا اوعى بتتكلم حد حوديك في 60 داهية. نطرشة ده هكو جويدونا بر دي خرك يا خود. ايوه. بس احنا متفقين. ايوه متفقين. يلا يا واد. غو اكل يا ولد. انا ناخو يا سيرة انا يا طرشة. والله فيك في جينيكي بخولي كمان دي خود. انا انا بخودي بجينيك بني خود بس بشتي في مسألة. حكيمة أنا بابا أنا حكيمة. جالك ابي اصحى حكيمة. بله. الحمد لله الحمد لله. بس بابتا يتكخيت يا شباب قرباجاله امس ملي الصبح بيبا خطره. تظني خر جرم لدت بيتا بخير و بيتا هلم چي تخم خم كدوي. لا ما جيبيش. بله ما جيبيش. يبقى شو بكم؟ الشور بقى في بابا سوريا دي چي بيت. بلو في حادثة آن ده داده چی؟ زانی ایشو علامه گلک کنجر پاتا لاستیکا کتکا پا بجا سپیس خود کمی تو چو پلا بجی. ایشو دلیو هی وقتو هی سکریو هی تشمع کبدیو هی تضخمو هی ایشو گیزو هنده یا التهاب بسوی ویگیچی هر با مکینه که نو بیزن بودی چه بکم؟ او متشتاش بیکن كوليسترول جي هاي دول ملوك جي هاي وبيتش عقل خوبه جي بسر برا لا بيتينو هنا برا. چه ايش لدين البودا بابا؟ ما عبنا. نه نه كيمر هميدا بوزدا ايش الچدينه هنده، هنده. بس بابا تاجي مفا چتين همويا بوچی وكيل برگیزت بر. باور که حکیم ایشک المک المنینه همی اوه ایشه توی نهاتینه من حکیم دار باور کس وکی بفره ملایمه. الله اكبر الله اكبر ابني قام ياكل. الله يبارك بيك حكيمنا ممنون لك ممنون. الله يبارك بيك ابني الله يبارك بيك الله يبارك بيك دايم. اشترون ممنون حكيمنا الله يبارك بيك كلك بفلوس. اتفضل هاي الفلوس كلها لك. لا والله شكرا. شكرا شنو؟ لا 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 والله شكرا. كل الفلوس اللي املك اعطيك اياها، ما دام طيبت ابني لازم انطيك فلوس. لا لا ما اريد فلوس. هاي كل الفلوس اللي شايلها. شكرا شكرا. انطي الولد. تعال بابا تعال هاك عمو فلوس. لا والله عمو شكرا لك. اري والله. شكرا. هاي ليش؟ تفعل عادي بدي اشتغل ربعاتي خسر وسليتي. بابا ليش تضربها؟ خطيه الولد. لا بابا ولا ماما. كنت بورا تسليمي ببكى. و خودت پارا نهد گدون دادیم لسرت خوی ما بریتم لتا تزاری تو شکرانوی از دیوال تکم تو حیات عمر خود قاموس آدیدا تو بحث شکرانو نکه مچل کروی کریا منجل نکه یزادید خود دو تو شش منجل خوی حیوان حیوان اسم ببینم. اینه کبرا شدو تو بتا برسینگتا تو بجیه شکران. یه بیتا بوتا زیده که.